دروت و دراہبات گوشاں سنگتاں۔ و واجہ یوسف ءِ منتواراں کہ آئی ءَ اے ردا نہ تیوکا جارچینی ءِ ڈبو کوپگائیں، بلکیں شریں وڑیا لہتے گپے ہم جت کہ مارا آ نیمگا دلگوش گور کنگ لوٹی، شریں سوج اتاں۔ بلوچ شاہمیراں سہریں دروت ندر کناں و مروچی کہ ما شما نند و نیاد کنگا ایں، چونائی ءَ چوشیں روچے نیست کہ بلوچستان ءِ تہا پاکستان ءِ زوراکیں لشکر چہ مارا کسے چست کنگ و گار کنگا نہ ایں، شاہمیر کنگا نہ ایں۔ بلے نزیک تریں روچا کہ تاوانے بلوچ ءَ رستہ، شہید زبیر جان ءِ رنگا آئی ہمراہ شہید نثار جان کہ شہید کنگ بیتگاں دالبندین ءَ، و ہر دوئیں سنگت مئے گل ءِ باسک بیتگاں۔ چہ آئی ءَ پیش ہم لہتے روچ پیسر ہم لہتے سنگت جنگ ءِ پڑا نمیران بیتگ و شاہمیران۔ ما مدام وتی شاہمیریں بیل و ہمبلاں یات بکنیں و آیانی دیمونیاں پرسیت بکنیں پہ زرمبشت ءَ، پہ وتی مزنیں لوٹ و واہگ ءَ، پہ بلوچستان ءِ آجوئی ءَ۔ مئے مروچیگیں بنگپ کہ مئے دیما ایں، باز روچیں کہ ما ہمے بنگپ ءِ سرا گپ و تران کنگا ایں۔ انچوش کہ واجہ یوسف ءِ گپ و تران اتاں، ما شما درا ادا نندوکیں سنگتیں، کس چہ دومی ءَ دیر و گستا نہ ایں، ما یک دومی ءِ حال و ہبر، کار و کردا سرپدیں۔ من گڑا گوں بابا جی آر ءَ، مئے کماش کہ ہنکین ءِ کماش ایں، بابا حال و گپ بیتگ، ما بابا ہمے گوشتگ کہ بابا جان، ہمائیں کہ اے بنگپ ءِ سرا ما گپ و تران کنگا ایں، چما روچا گوشے زاناں مئے جیڑہ گیشتر بیاناں۔ مئے سنگت گیشتر گوں یک دومی ءَ اڑگاہاں و جیڑہ باید بگیشتین و ما سرپد بیتینیں، بزانتیں، در برتیں کہ ما وتی جیڑہاں چتو گیش و گیوار کت کنیں۔ و اے نیمگا واجہ یوسف ءِ گپ و ترانانی تہا ہرچی کہ ما سرپد بیتاں، آ ہوں ہمے نیمگا گوشگائیں کہ ما باید وتی تہا بچاریں، وتی جندا بچاریں و بماریں کہ ما چینچو اے سگ مئے تہا ہستیں کہ ما وتی تہا جیڑہاں کمتر بکنیں۔ بلوچی ءِ تہا گوشنتی کہ دو ایران کہ یک جاگہ بی آ توار کن، دو برات کہ یک جاگہ بی آیانی میان ءَ ناسیلی ودی بی، گپ و تران کن، ہرچی گوار بہ بی، مات و چک بہ بی، پت و چک بہ بی، ما درا ادا اے نیاد ءَ ساڑی ئیں مردم ننک نہ ایں، مزنیں مردمے، مارا وتارا چک و اوبادگ ہستیں، ما زانیں کہ اے وڑیں جیڑہ ودی بی۔ گڑا گلانی تہا کہ ما یک دومی ءِ لوگ ءِ مردم نہ ایں، ما جتاہیں ہلک و بازار آتکگیں مردمیں، ما جتاہیں ٹکانی مردمیں، ما جتاہیں شہرانی مردمیں، ما جتاہیں ہما کہ آپریچیں آیانی مردمیں، گڑا مئے میان ءَ ہم بازیں چیز بیت کن۔ نی من کایاں وتی بنگپ ءِ نیمگ ءَ، من پہلی لوٹاں کہ منی دزگٹی ہمے رنگ ءَ ہم کہ من مروچی ہم اے بنگپ ءِ نیمگ ءَ سک کم دلگوش داتہ، بلکیں تو بگو ہچ رنگیں دلگوشے آ وڑیں نہ داتہ کہ دئیگ لوٹی۔ بلے سنگتانی ذمہ واری ءَ داتہ، ما اگہ بگوشاں نہ کنانی گڑا ما میاریگ باں و سنگت منا سزا دیاں۔ نی سزا ءِ ترس ءَ ما کم و باز لوٹتہ کہ اے بنگپ ءِ سرا یکے بلوچی زبان ءَ ما گپ جنیں و مئے گورا ہرچ کہ نکان استاں آ درا بلوچی زبان ءَ نیاں، دگہ زبانانی تہا یاں۔ و شتریں زبانے کہ آئی تہا شریں نکان مارا دست کپی، شریں کتاب دست کپی، آ انگریزی زبانے۔ پدا کہ زبانے ما آئی ونت کنیں آ اردو ایں۔ نی اے جیڑہانی شما سرپد ئے، پمشکا منا پہل بکنتا۔ مئے مروچیگیں بنگپیں جیڑہ پرچہ ودی بی و چون اے جیڑہانی گیش و گیوار بیتیں۔ مردم ہما کہ زانتکاریں مردماں آیانی گوشگ ہمشیں کہ جیڑہ ہر وہدا لوٹ، تئی لوٹ چی آں؟ تئی نندگ و پادایگ چی آں؟ تو چتو نندگ و پادایگ کنے؟ تئی کردانک، اکلاک چی ایں؟ تو چتو در برتہ گپ جنگ؟ یا تئی لیکہ و دید باور چے وڑا آں؟ اگاں مردم ءِ لوٹ یکیں وڑا نیاں، مردم ءِ کردانک، گپ جنگ ءِ راہ و راہبند یکیں وڑا نہ ایں، و مردم ءِ باور ہم دگراں، گڑا اودا جیڑہ ودی بیگ ءِ سک باز گت و گمان ہست کہ اے وڑیں جاورانی تہا جیڑہ ودی بہ بیت۔ ما وتی نزیکیں ہمساہگیں ڈیہانی تہا چاریں کہ ہمودا جیڑہ ہستاں، دیر نہ رویں۔ اگاں دیر بریں ہم جاور ہمے وڑا ہم، بلے ما وتی نزیکیں ہمساہگیں راج و ڈیہانی وہدے کہ درورا دئیں، ما بازیں چیز آیانی بارہ ونتگ و پیسرا سوگائیں۔ ما گندیں کہ مزنیں ہندوستان ءِ تہا وہدے کہ انگریزاں لوٹت کہ اے مردمانی میان ءَ انچیں جیڑہ ودی بکنیں کہ انچیں ناسیدی یے کہ اے برواں دانکہ پرشت پروش ءَ سر بباں، آیاں چے کو؟ باورانی جیڑہ ودی کو۔ دینانی تہا کہ دگری استاں مردمانی، لہتے مسلمان اتاں سکیں مزنیں کچے ءَ، و گیشتریں بار اودا ہندو دھرم و دین ءِ منوکیں مردماں، سناتن دھرم ءِ منوکیں مردماں۔ انگریزاں اے مارت و سما کو کہ اگاں ما اشانی تہا یک دیری یے ودی کرت کنیں، اشاں وت ما وتا میڑینت کنیں، بھارت ءَ ہندوستان ءَ پروشت کنیں، گڑا راہ ہمیش انت۔ آیاں چی کو؟ ہمے یک مزنیں جیڑہ یے جوڑ کو و ہندوستانی اے جیڑہ ءِ گیش و گیوار ءَ ناسوب بیتاں۔ آ سرپد نہ بیتاں کہ اے جیڑہ ءَ ما چتو بنند گیش و گیوار بکنیں و آسرا ما ہمے دیست کہ یک مزنیں راجے آ بہر و بانگ بیت، تیوک ءَ باورانی بنیاد ءَ، دین ءِ بنیاد ءَ۔ اے چی ءِ سیت، تاوان نہ تیوک ءَ بلوچ راج ءَ رستگاں یا ہندوستانی ءَ رستگاں، بلکہ ما گندگا ایں کہ ما درا ہمیشی ءِ برورد ءَ تاواناں مانگیشتگیں، روچ مروچی ہمے نیمگ ءَ روگا ایں۔ اے باورانی، ہما کہ باور وہدے کہ گستا بیتن، دید ءِ گستائی ما اوگانستان ءِ تہا گندگ ءَ ایں کہ طالبان اتکگاں، وہدے کہ آیانی دین چہ وتی دید، دیدگاہ، لیکہ، جیڑگ ءِ وڑ ڈول، آ چہ آدگہ مردماں گستا بیتگاں، وت ما وتا یکیں راج ءِ مردم مڑتگاں، کشت و کشار ءَ سر بیتگاں و مروچی ہم ما گندگ ءَ ایں کہ ہما ڈیہہ ءَ اے وڑیں جیڑہ بیتگاں، سیریا ءَ بیتگاں، ما گندیں کہ ناسیلی ایں مردم وت ما وتا گیشتر دیر روگاں۔ دنیا ءِ تہا گیشتر مزنیں جیڑہانی تہا دین ءِ مزنیں دستے ما گندگا ایں کہ مان انت۔ دومی ما گندگا ایں کہ مردمانی لوٹ چہ یک دومی ءِ وڑا نیاں، آ مڑگا ہاں۔ روس ءَ ما گندگا ایں کہ اود یوکرین و روس ءِ میان ءَ کہ جنگ بیگ ءَ، آیانی لوٹ گوں یک دومی ءَ چپ آں۔ اے مزنیں جیڑہانی سرا کہ ما گپ جا، زانتکاریں مردم ہمے گوشاں کہ وہدے کہ تئی لوٹ، تئی نندگ و پاد آیگ، تئی لیکہ و دید، تئی باور وہدے کہ یکے وڑا نیاں، گڑا جیڑہ ودی بیت کن۔ نی ما وت ما وتی ہما سیاسی گل ءِ تہا چاریں، وتی تہا چاریں کہ ادا مئے میان ءَ چتو جیڑہ ودی بی۔ کمیونیکیشن گیپ سر یک، نمبر یک، اگاں ما نمبر ءِ سرا گپ بجنیں، بلکہ مارا چو سرپد بیگا آسانی بہ بی۔ نمبر یک، کمیونیکیشن گیپ۔ کمیونیکیشن گیپ یا رسانک و وت ما وتی گپ و تران کنگ ءِ تہا وہدے کہ دیری ودی بہ بی، تئی سنگتیں، ہمراہیں، تئی دوستیں، تئی براتیں، تئی ہمساہگیں، تو سالانی سال گوں آئی ءَ گپ نہ جنے، نہ تو سلامے آئی ءَ دئے، نہ آ ترا سلام داں، تو آئی ءِ حال ءَ گرے، نہ آ تئی حال ءَ گے۔ چہ ایشی ءَ چہ دلانی تہا دیری کئے، یک دومی ءَ مردم سرپد نہ بیتیں، غلط فہمی ودی بی، ردمنی ودی بیتیں۔ اے باز برا تو گپے جنگ ءَ، دومی مردم تئی گپ ءَ شر سرپد بئیگ ءَ نہ انت۔ تو ہما چاگرد ءِ تہا نشتگ ئے یا تئی وانگ و تئی سنچ ہما جاگہ ءَ انت، تو ہما رنگ ءَ وتی گپ و تران ءَ درشان کن ئے، دیم ءِ مردم آ رنگ ءَ آئی ءَ ریس و پریس کت نہ کن۔ آئی گیشینت نہ کن۔ اے وڑا بی، چہ منا چہ، چہ مارا چہ مستریں وانندگیں مردمے، آئی ءَ گیشتر کتاب ونتا، آ گیشتر چیزاں سرپد بی، آ وتی گپ جنگ ءِ تہا ہما رنگیں گالار کارمرد بکن، ہما رنگیں اصطلاح کارمرد بکن کہ من و تو نہ اشکرتگاں، بلے آ وتی جاگہ برابریں، اشاں سرپد بی، اشاں زان، آ وہدی کہ آئی آیاں کارمرد بکن، مئے شمے دیما ما آیاں پوہ نہ بیں، سرپد نہ بیں۔ چہ ایشی ءَ چی ہم کمیونیکیشن گیپ ودی بیتیں، رسانک سرجم نہ بی۔ ما گپ ءَ ایں، بلے مئے گپ ءَ دومی مردماں سر بئیگا نہ ایں۔ یا یک مردمے ڈامپے نہ اشکنگائیں۔ آ اے وڑیں جاورانی تہا ہم چے ودی بی؟ رسانکی دیری ودی بی، کمیونیکیشن گیپ ودی بی۔ و دومی چپیں سیت، چپیں لوٹ۔ من دگہ چیزے لوٹاں، تو یک دگہ چیزے لوٹے۔ تئی و منی گچین یک نہ آں۔ اے ہم جیڑہ ودی کنت۔ و اے وڑیں جیڑہ کہ مئے لوٹ و واہگ چپاں، آ پرچہ ودی بی؟ وسائلانی بنیاد ءَ ہم ودی بیت کن۔ من یک چیزے، آسراتی لوٹاں، آ منا رسگا نہ انت، ترا رسگا انت۔ کردار ءِ بنیاد ءَ ہم بیت کن۔ ما یک کارے کنگا آں، تو لوٹے کہ منا ہمے کار گون بہ بی، یا ترا یک کارے گون انت، منی واہگ ہمشیں کہ اے جاگہ کہ بابا جی آر منی ہنکین ءِ سروکیں، اے بابا جی آر سروک مہ بی، منا سروک بئیگی انت۔ بہار کارگشادیں، بہار نہ، بہار جاگہ من بیا ہم بگراں۔ سیتانی وت ما وتا میڑ بہ بی، سیت دیم پہ دیم بہ بیاں۔ ما یک دگہ چیزے لوٹگا آں، تو دگہ چیزے، چہ باز برا مردم یک رنگے کاروبار کناں، آیانی میانا جیڑہ ودی بیتیں، دکاندارانی میانا جیڑہ ودی بیتیں، و کاروباری مردمانی میانا جیڑہ ودی بیت، پرچہ کہ آ یک وڑیں سیتانی ہم، سیتانی سرا وت ما وتا مردنگیشی کننتیں۔ و آیانی سیت یک دومی ءِ وڑا نیاں۔ یک دکاندارے گوشی منا گیشتر سیت برسی، بلے آ اے نہ لوٹی کہ منی کش ءِ دکانداراں ہم ہمینچو سیت برسی، شی منا گیشتر برسی، چہ ایشی چہ جیڑہ ودی بی۔ ہمے وڑا پارٹیانی تہا ہم جیڑہ ودی بیت۔ سیمی جتاہیں نندگ و پاد آیگ۔ پیشا بندات ءَ ما ایشانی سرا کموکے گپ جتا، نی کموکشاں گیش و گیوار کنگا۔ سیمی جتاہیں نندگ و پاد آیگ۔ تئی اخلاق، تئی کردانک، کردانک بزاں تئی کردار، اخلاق ءَ بلوچی زبان ءِ تہا کردانک گوشن، کرد ءِ گپ و تران۔ تو وتی کردنگو ہوں یک گپے جنے، یک رنگے ءَ وتی درشان ءَ کنگ ءَ گوں وتی کردار ءَ۔ اخلاق کہ گیشتر مئے گورا گوشگ بی، ما آئی ءَ سرپد بئیں۔ جتاہیں اخلاق، جتاہیں نندگ و پاد آیگ، جتاہیں ربیدگ، آ ربیدگ مردمانی دود و ربیدگانی بنیاد ءَ ہم بیت کناں، دین ءِ بنیاد ءَ ہم بیت کناں، یا وتی جند ءِ تئی لیکہ و دید چی انت، تو جہان ءَ چے وڑا چارے، تئی ستک و باور چی انت، اشانی بنیاد ءَ ہم مردمانی میان ءَ جیڑہ ودی بیت کن۔ چارمی، اے گیشتر مئے گورا گیشتر ہمے چیزیں چارمی ایں۔ بچار ما و گیشتر مسلمانیں، یکے دین ءِ منوکیں، مئے لوٹ ہم یکیں وڑا، مئے میان ءَ کمیونیکیشن گیپ ہم نیستی، ما سہب بیگا گوں یک دومی ءَ گپ جنگا ایں، یک دومی ءِ حال ءَ گرگا ایں، گروپانی تہا یک جاگہ ایں، یک دومی ءِ گندوکا رویں، یک دومی ءِ لوگا رویں۔ بلے اے چارمی چیز کہ آ مئے میان ءَ گیشتر جیڑہ ودی کن، کارستانی گوں یک دومی ءَ ناٹہی، آیانی ناسیل بئیگ گوں یک دومی ءَ۔ اے پرچا بی؟ جتائیں مردمانی روشت بیاں یا کار کنگ ءِ وڑ ڈول یکیں پیما مبی۔ کار ءَ ہر دو کنگا آں، بلے دوئینانی وڑ ڈول دگرے۔ دوئیں کارانی آسر ہم استیں، دوئینانی کار کنگ ءِ۔ اے نہ کہ یکے کار کنگا ایں تو آسر ءَ گندگا نہ، آسر ہم ودی کنگا آں، بلے یک وڑا کار کنگا نہ آں۔ دوئینانی روشت یکے وڑا نہ ایں۔ اے روشت ءَ سک باز مردم اگہ بچاری کہ روشت، ما یک گپے جناں ہر وہدا سنگتانی گورا، مارا یک کالبے گونے، یک قیامے گونے مارا، سانچیگے گونے، سنچہ گونے مارا، ڈھانچہ ما اڈ کتا، کالبے۔ ما لوٹیں کہ درائیں مردم ہمے کالب ءِ تہا بیاہاں، اے وڑا نہ بی۔ و ہم پرچہ اے وڑا کنیں؟ زیبداری و ہمیشی تہا ایں کہ مردم جتائیں روشت ءِ تہا استاں۔ زیبداری و ہمیشی تہا ایں کہ ہر یک مردمے وتی جتائیں گالوار ءِ تہا گپ و تران کاں۔ زیبداری ہمیشی تہا ایں کہ ہر یک مردمے جتائیں زانشت و دیدیں سرپدی ایں۔ بلے مئے گورا ہمیشی ءِ سرا گیشتر ما وت ما وتا اڑاند استیں، مئے چارمی ءِ سرا کارستانی میانا ناسیلی و ناٹہی۔ پنچمی کہ آ اڑاند ودی بی، کنفلکٹ ودی بیتیں، کسی ءِ کہ لوٹ پیلو مہ بینت۔ لوٹ یکے واہگے، پدا مئے وانگ ہمدا اتکا مارا چو برے کتا کہ ما بلوچی زبان ءَ گپ جنیں، اردو وانیں۔ ضرورت، گزر، تئی وہدے کہ گزر ناسرجماں، ناسرجمیں گزر پنچویں، اے ہم ناٹہی ودی کن۔ بنکی مارشت، چاگردی گزر یا تئی مادی گزر، ترا چیزے پکاریں، ترا نگن لوٹی، ترا وتی لوگ ءِ باڑہ دئیگی ایں، ترا وتی لین ءِ بل دئیگی ایں، ترا وتی چک ءِ وانگ ءَ کتابے زیرگی ایں، پہ آئی ءَ چمپل زیرگی ایں۔ ناسرجمیں اے گزر جیڑہ ودی بی۔ نی ششمی کہ ما گوشگا اتاں کہ مئے پارٹی ءِ وہدے کہ ما گپ ءَ جنیں، مئے پارٹی ءِ تہا چارمی سرا کہ ما گپ جتگا کارستانی وت ما وتا ناٹہی، اے ہم مئے پارٹی ءِ تہا گیشتر جیڑہ ودی کن، ہر وہد ءَ سک باز جیڑہ ودی کتگی، ما ایشی ءِ دیستہ و گواہیں۔ و ششمی ناقص انتظام، لیڈرشپ ءِ شر کار نہ کنگ، سروگان ءِ وتی شریں کارکردے پیش نہ دارگ۔ آ انچیں لہتے شور کن کہ آ شور پرسان نہ آں، غیر مؤثر آں۔ یا و اشیں کہ آ وہدے کہ جیڑہ ودی بیتہ گڑا یکی پتہ داری دومی ءَ ایر جنتیں یا دومی ءَ ڈالچار کن، چمے سیرمگ و چمے واد مان کن، چمے پر مان کن۔ اے بلوچی ءَ نہ گوشاں چمے سیرمگ و چمے پر۔ طرفداری کنگا ایں، یکی نیمگا لیٹتہ و دومی ءَ ڈالچار کنگا ایں، چہ ایشی ءَ چہ ہم جیڑہ ودی بی۔ و نگیشتگیں کردار و ذمہ واری۔ کردار وہدے کہ مگیشاں، ڈبو وہدے کہ مگیشاں، ذمہ واری وہدے کہ مگیشاں، یا چو مبہم بہ بنتیں، غیر واضح بہ بنتیں، مجاں ہندیم بہ بنتیں، ذمہ داری ہستیں، بلے من ذمہ واری داتا، بلے نزاناں من چی کنگی، ما سرپد نیاں، من کسی گوشگا نئیں، ما انچو ہما ہستن کار منی، یا ما سرپد باں کہ اے کار منیگے، بلے منی نئیں، دگہ یکی کارے۔ ہفتمی جیڑہانی ودی کنگے یک سببے ہمیشیں۔ اوورلیپنگ، یک انگریزی زبان ءَ چیزے کارمرد کناں کہ تئی کارے کہ ترا گون انگو، دگریاں ہم ہمے کار گون انگو۔ نی جاہے نہ جاہے ہڑی بی، جاہے نہ جاہے جیڑہ بی۔ یا جست و پرس کسا پر نیستیں، ہر کس وتی کارا کنگے، جا کس جست و پرس نہ کن۔ ہما کہ سروک ءَ ذمہ واری گونے، یکے بیت جست بکن، تو واجہ وتی کارا کنگا ئے۔ جست و پرس اے نہیں کہ ترا تیوکا جست کنگ بی کہ تو چی کنگا ئے یا پرچا نہ کنگا ئے۔ جست و پرس تا اے ہم ہستی کہ تو شر کنگا ئے، ترا کسے ساڑائی، تو شر نہ کنے، کسے ترا توہینیت کہ شر بکن۔ پارٹیانی تہا ما اے گپ جتا باز برے، اے سنگت لہتیا نادوست بیتا، بلے راستی ہمیشیں، ما رضاکارانہ بنیاد ءَ پارٹی ءِ باسکیں۔ یک ڈبوئے کہ ما وت وتی کوپگاں زرتا، پہ ایشیا کس مارا زر دئیگا نئیں، پگار دئیگا نئیں۔ اے وڑیں جاورانی تہا تو وتی سنگت ءِ کارگرگ باید شریں وڑیا بزانے۔ ادا تو چوش سکا ترند بیت نہ کنے، سکا شل ہم بیت نہ کنے۔ ترا وتی وڑ ڈول شریں، پرچا سنگت سک باز دلسیاہی کشگا ہاں اے جاورانی تہا۔ آ ردی کنگ نہ لوٹاں، چاہے ردی بیتیں۔ آ یک مزنیں کارے کناں، سکا شرے کناں، بلے کچے ردی کننتے کہ آئی مزنیں کارا ہچ رنگیں ارزشتے نہ بی۔ ہما درائیں مردم ہما مزنیں کارا نہ چاراں، ہما کسانوکیں ردی نیمگا چاراں، چونا ہمے وڑا بی۔ یکے ستر شر، ہر روز شریں کار کنگا ایں۔ کسے نئے نہ گوشی کہ واجہ تو سک شر کار کنگا ئے۔ بلے ہر یک روچے کسانوکیں ردی یے بکن، درس کایاں آئی ءَ گوشن کہ تو ادا رد کتا۔ شریانی باریگا کس نہ گوشی، اے و ابرمی چیزے، مارا ایشی بارا زانگ لوٹی کہ ہمے وڑا ایں۔ پرچا چہ تو لوٹ ہمیشیں کہ تو شری کنے۔ چہ تو کس اے نہ لوٹی کہ تو ہراب کنے۔ وہدے کہ تو ہرابی کنے، ترا گوشگ بی تو شر کنے، کس ترا نہ گوشی، بزاں تو شر کنگا ئے، وتی کاراں شریں وڑیا بروگا ئے۔ ہشتمی اشیں کہ آسراتی وہدے کہ کم بہ باں۔ تئی گورا آسراتی کم آں، وہد کمیں، زر نیستیں، جاہ ترا نیستیں، نکان تئی گورا نیستیں کہ تو آئی ءَ بزیرے وتی کارے بکنے، چہ ایشی ءَ چہ ہم جیڑہ ودی بی۔ و ما اے ہشتیں کہ گوشتگاں، شاں یک رندے پدا گوشاں، ما شما زانیں کہ مئے سیاسی پارٹیانی تہا ہمیشانی برپشتا چینچو جیڑہ ہستیں۔ کمیونیکیشن گیپ، گوں یک دومی ءَ گپ ءُ تران نہ کنگ، جتاہیں سیتانی سرا، وتی ہر کسی جتاہیں سیت بئیگ، جتاہیں نندگ ءُ پادایگ بئیگ، کارستانانی ناٹہی، ناسرجمیں گزر، تئی گزر پیلو نہ آں، ناقص انتظام، سروکانی شر کار نہ کنگ، کردار ءُ ذمہ واریانی نہ گیشینگ ءُ آسراتیانی کمی۔ اے ہشت بیتن کہ ما گوشتن کہ ایشانی وجہ ءَ چہ جیڑہ ودی بیت کن۔ نی ما کائیں کہ جیڑہ چتو گیشگ بیاں۔ سک وشیں گپاں۔ جیڑہ ودی بی ابرمی ایں۔ ما پیشا گو دو ایران کہ یکی جاگہ درنگا ایر بہ بی، آ توار کناں وت ما وتا۔ جیڑہ بی، کسے اگہ بگوشی ہچ رنگیں جیڑہ نہ بی، مردمانی تہا ردی نہ بی، اے وڑ بیت نہ کن۔ جیڑہانی ہر وہدا گت ءُ گمان بہ بی، جیڑہانی شیم بہ بی کہ جیڑہ بیت کن، توقع مردم بداری، گمان بکنتی کہ جیڑہ بی۔ چہ درساں پیش جیڑہ چتو گیش ءُ گیوار بیاں۔ درساں پیش جیڑہ ءِ جند ءِ پجارگ، آئی ءِ زانگ کہ اے جیڑہ ءِ منگ، منگ کہ جیڑہ ہستیں۔ گندے مہ من جیڑہ نیستیں، جیڑہ بے نہ گیشی۔ جیڑہ ءَ شریں وڑی ءَ بگیشین۔ ایوکا اے وڑا نہ کہ تو اشارانی سرا گپ جنگا ئے، علامتی زبان ءَ گپ جنگا ئے، استعارانی تہا ادیبانی وڑا گپ جنگا ئے، نبشتہ کار، اے بہار زئی ءُ کاروان زئی شاعری کناں، اے زبان ءَ نہ، تچک ءَ تچک بگیشینی۔ اے وڑا نہ کہ بگوش، جنکا سرپد بہ بی نشار، نشار ءَ گوشے نشار بگوش بگوش، جنکا گوشے جنک بگوش بگوش۔ گپ بکن۔ جیڑہ ءِ جند ءَ سرپد بہ بئے۔ جیڑہ چی ایں؟ جیڑہ بہ من ءُ پدا جیڑہ ءَ تچکیں رنگی ءَ درشان بکن کہ ادا اے جیڑہ ایں، ادا جیڑہ ہستیں۔ تانکہ اے وڑا نہ کنیں، جیڑہ نہ گیشی، جیڑہ وتی جاہ ءَ ہست بی۔ ءُ ما گیشتر ہمے وڑا نہ کنیں۔ مزنیں مزنیں جیڑہ باں، بلے ما چیر دینے۔ پارٹی ءِ توکا اے چو زندمان ءِ تہا اے وڑا نہ بی۔ راج اے وڑا دیمروی نہ کناں، پارٹی اے وڑا دیمروی نہ کن۔ او دو مردمانی میان ءَ وہدے کہ جیڑہ ہستیں، بل بل وتی گپ ءَ جناں۔ ہچ رنگیں گر ءُ بندے آیانی دیما مکن۔ دومی جیڑہانی گیش ءُ گیوار ءِ کہ دومی راہبندے، دومی ترتیب اش ایں۔ اے یک پدانک پدانک ءَ تو اشانی سجہیں کار کنگی آں۔ منت کہ جیڑہ ہستیں، جیڑہ شریں وڑی ءَ گیشینت، ہچ رنگے آئی ءَ چیر نہ دات۔ او ہما مردمانی میان ءَ کہ جیڑہ ہستیں، آیانی تہا ہچ وڑیں گر ءُ بند ایر نہ کو۔ ما اے گوشگ ءَ اتیں کہ ما جیڑہانی چتو گیشینیں، جیڑہاں پہ منیں کہ جیڑہ ہستیں، جیڑہاں شری سرا ساپیں زبانی ءَ آئی ءَ گوشیں کہ اے جیڑہ ایں۔ پدا دومی، اے جیڑہ ءِ تہا ہر یکے کجام سیت ءِ بنیاد ءَ، اگاں سیتانی بنیاد ءَ جیڑہ ہستیں، مفاداتانی بنیاد ءَ جیڑہ ہستیں، دو کساں مڑگاں، ما درور دئیں۔ ماما ءُ واجہ یوسف ءِ درمیان ءَ ہڑے ہستیں، مار سما اے دوئیں ہر روچ وت ما وتا مڑگاں۔ نی یبرے ما بگوشیں کہ ہو، اے دوئیں وت ما وتا جنگ ہستیں، شانی درمیان ءَ ہڑے ہا۔ پدا دوئیں نندارینتا، پہ دوئیناں جست کو کہ شمئے درمیان ءَ ہڑ چی ایں؟ دوئینانی سیت کجام سیتاں کہ یک دومی ءَ اشاں دیم پہ دیم ءَ اوشتاتگاں؟ پدا ہر یکے باید وتی گپ ءَ کہ جاں آئی ءِ سرا ہچ وڑیں گر ءُ بند مہ بی۔ آ وتی گپ ءَ ابید چہ گر ءُ بند ءَ گوشت بکن، وتی نقطہ نظر ءَ، وتی دیدانک ءَ شریں وڑی ءَ بگوشی، ہچ گر ءُ بندے آئی درمیان ءَ مہ دے کہ تو ایشی ءَ گوشت کنے، ایشی ءَ گوشت نہ کنے۔ لہتے چیز واسطہ بد اخلاقی بہ نہ بی، بلے ہرچی کہ آئی ءِ ذہن ءِ تہا ہستیں، آ باید وتی گپاں شریں وڑی ءَ بگوشیت۔ بنکی لوٹانی نیمگ ءَ دلگوش کنگ بہ بیت کہ بنکی لوٹ چی، یعنی چی کنگی انت۔ ادا چی لوٹی، کجام کار ءَ ما کنیں کہ جیڑہ گیشی، اگدہ چارگ مہ بیاں۔ ما واجہ یوسف مزنیں مردمے، ما کستریں سنگتے، واجہ یوسف ءِ دیمونی گیشتراں۔ ادا ہرچ وڑا واجہ یوسف دیریگی مردمے، چکر ما ادا ہرچ وڑا واجہ یوسف ءِ پلو وزندار تریں۔ بلے جیڑہانی گیش و گیوار ءَ اے وڑا چارگ مہ بی، بلکیں لوٹ چارگ بہ بنت کہ اے جیڑہ چتو مارا گیش و گیوار کنگی۔ سیمی، سانمندیں رنگی ءَ گپ جنگ، انچوش گپ جنگ کہ گپانی تہا تئی گپ جنگ ءَ جیڑہ مستر مہ بی، جیڑہ گیش و گیوار بہ بی۔ شریں وڑی ءَ گوش بدار۔ ہما مردم ءَ تو گپ ءَ گوش دارگ ءَ، آ بزان کہ تو منی گپ ءَ گوش دارگ ءَ، آ بزان کہ ترا آ دوست بی، تو بزان کہ تو آئی ءِ ہمدرد ئے۔ و تو وہدے کہ جستے کنے، تئی جست پچیں رنگی ءَ بی، جست ءِ تہا چو چیر اندر مہ بی، سرپوش مہ بی۔ تچکیں جست بہ باں و انچیں جست بہ باں کہ آئی ءِ ذہن ءِ تہا آسانی ءَ بیاں و ہمے سرپد بہ بی کہ اے کہ جیڑہانی گیش و گیوار کنگ لوٹی، اے منا ایر جنگ ءَ نہ ایں۔ اے ساپیں جست کنگ ءَ ایں۔ بہتام جنگ شر نہ ایں۔ جارحانہ زبان کارمرد کنگ مہ بی، ہروش کنگ مہ بی آئی ءِ سرا، دپ لٹ، بلے یلہ کہ گوشگ بی، دپ جنگی کنگ مہ بی گوں آئی ءَ۔ چارمی، واک ودی بکن۔ ہما مردم ءَ کہ گپ جنگ ءَ، آئی ءَ اے واک ءَ بدے کہ آ وتی جیڑہ ءِ گیش و گیوار ءِ راہے ودی بکنت۔ و ہما مردم کہ جیڑہ ءَ گیشینگ ءَ، آیانی گورا ہم اے واک بہ بی کہ آ جیڑہ ءِ گیش و گیوار ءِ واکداری آیانی گورا بہ بیت۔ گوں یک دومی ءِ ہواری ءَ ہما کہ بچار یک لبزے کہ کارمرد کنگ بی، ممکنہ حل۔ اے لبز پرچا ما ایشی ءَ ادا کارمرد کنیں؟ مئے گورا، مئے بلوچانی چاگرد ءِ تہا لہتے انچیں چیزے رست، من گوشاں اے راستی ہمیش ایں۔ بس، بس راستی ایں۔ راستی تئی دید ایں، راستی نہ ایں۔ تو چیزاں چے وڑا چارگ ئے، تو وتی وڑا سرپد بئیگ ئے۔ من چیزاں ہرچ وڑا چاراں، من وتی وڑا سرپد بیاں۔ راستی نامیں چیز نیست ایں، تئی راستی تئیگے، منی راستی منیگے۔ پمیشکا ہما رنگ ءَ کہ ما چیزے گیشینیں، بیت کن آ راستی مہ بی یا یہ راستیں رنگے ءَ گیش و گیوار مہ بی، بلے ما انچیں راہے درگیجیں، ممکنہ انچیں راہے درگیجیں کہ اے جیڑہ آسر بہ بی، اے جیڑہ یا جیڑہ کم بہ بی یا کم کما نزور بدریت و ہلاس بہ بی۔ و دومی، مردمانی ساچشتی کردار۔ و لہتے مردم گندے دلپچیں رنگی ءَ گپ جناں، دلپاکیں رنگی ءَ گپ جناں، آیانی باید مردم حوصلہ افزائی بکن، آیاں دلبڈی بدنتیں۔ ساچشتی کردار سک باز ارزشت بی۔ لہتے مردم گندے ساچشت کاراں، ساچشتی کار کننتیں۔ آ سک کمیں مردم بیاں، آ باید گیشتر آیاں دلبڈی دئیگ بہ بی۔ و کسے کہ وتارا چیر نہ داں، آ جوشنتی گوں پچیں رنگی ءَ گپ جنتیں، آ اے وڑیں مردم باید ہما مردم کہ جیڑہانی گیش و گیوار کن، باید آئی ءَ سکین بدن تاکہ گیشتر جیڑہ ءَ تو سرپد بیت کنے۔ پنچمی، تو وہدے کہ گپے ہش کنے، آئی ءِ چپی نیمگ ءَ ہم بچار گوں۔ راستا ہم بچار، چپا ہم بچار، پشتا ہم بچار، دیما ہم بچار۔ او پدا اے ہم بچار کہ ایشی جاہ دگہ چی بیت کن، دگہ چے وڑا بہ بی۔ ہما کہ تو چیزے گیش و گیوار کنے، وتی پیسلہ ءَ، وتی حل ءَ، آئی ءِ سیت ءَ ہم بچار، تاوان ءَ ہم بچار۔ پرچا ہرچ کاری ءِ تہا تاوان ہم استیں، سیت ہم استیں۔ اے وڑا بے نبی کہ کارے تیوکا تاوان بار بہ بی و تیوکا آئی ءِ سیت بہ باں۔ سیت ہم استیں، تاوان ہم استیں۔ تاوان گیشتراں آ کارا مکن، سیتے گیشتراں بکنی۔ و انصاف بلے المی، انصاف باید الم بہ بی، مزدانک الم بہ بی، مزدانک ءِ سرا ہچ رنگیں کمپرومائزے بیت نہ کن۔ بلے تو جاہے کہ گندے کہ انصاف ہم کوش بیگا نہ ایں، مزدانک ہم نہ مرگا ایں، بلے ما یک انچیں راہی گیشی، دو مئے گورا گزینگاں، دو آپشناں، یک راہے، دو راہاں، یک راہے مارا گیشتر سیت دنت، یک راہے کمتر سیت دنت، بلے انصاف نہ مرگا ایں، گڑا اے دوئیں راہانی تہا تو وتی گچینا بکن۔ آئی سرا شریں وڑیا ہما مردم کہ گیش و گیوار ءَ پہ نندنت یک جاگہ ءَ، ہما مردم کہ دیم ءِ مردم کنگ بینت، ہمایاں کہ اے اگدہ و ذمہ واری رسیت کہ آیاں جیڑہ گیشینگیاں، آیاں اے دوئیں سیت و تاوان چارگیاں۔ و ششمی، یک راہی ءِ سرا باید مردم بئیتیں، یک دومی ءِ گپ ءَ بہ منیں۔ ہمایاں کہ اڑ برگی ایں، آ ہوں باید یک گپی ءِ سرا بیاہنت و بہ مناں۔ ہما مردمانی کہ اڑے گیش و گیوار بئیگ ایں، آیانی تہا ہم اے گپ بہ بی کہ مارا یک جاگی ءَ آیگی ایں، لہتے گپ منگی ایں۔ ما وتی گپ ءَ جنیں، وتی اڑ ءَ دیما ایر کنیں، اڑ کنیں، بلے جاہے نہ جاہے کائے رسیں، اڑ ءَ گیشینیں۔ و ہما کہ اڑے گیشینوکاں، آ باید انچیں راہے در بگیجاں کہ آ راہ ءِ سرا اگاں دو کس اڑتا، آ دوئیں ہما راہ ءَ بہ مناں۔ و ہما راہ کہ گیشینگ بی، آ شیشار بہ بی، واضح بہ بی، صاف بہ بی، گوں راستی ءَ نزیک بہ بیتیں۔ راستی یک ٹرمے، آئی سرا ما پیسرا گپ جا۔ او انچیں یک راہے بہ بی کہ آئی مردم زانت بکناں کہ ہو، اے کہ اے رنگ ءَ اے اڑ گیشتا، اے شریں پہ ما۔ ہفتمی، اگاں جاہے مسام بندی بئیگ ءَ، قراردادے ہستیں ہما اڑ ءِ تہا، آ باید منگ بہ بی۔ و ہما مردم کہ اے وہدے کہ اے معاہدہ ءَ کننت، اے مسام بندی ءَ کناں، اے قرارداد ءَ کناں، آ باید آیانی تہا ہمینچو زور وس و واک بہ بی کہ آئی ءَ منارینت بکناں۔ آ باید لاگو بہ بی، آ باید نافذ بہ بیتیں۔ و ہما کہ اڑے گیشوارے کہ بیتا، ہمائی سرا کاربند بہگ المی اے نہ کہ بس ما وتی نیمگا چہ یک فیصلہ کتا، ما گوشیں چوشیں بس اے اڑ ما گیشینت، بس اے ہمے وڑا اے۔ ما بلے وتی دپ سرا گیشینت نا۔ ہما مردمانی کہ مارا حل گیشینگے، آیانی سرا ما چے کجام ذمہ واری لڈت؟ کردار، کار کنگے وڑ ڈول اور او ذمہ واری، اے گیشینگ ءَ دئیگی آں کہ بھئی مرچد و مرچد و پد تو اے وڑا کنے، ترا اے وڑ کنگی ایں، اے تئی ذمہ واری آں، اے تئی کاراں، شما یک دومی ءِ اے راہ ءَ نہائے و نہ اڑے، تو وتی جاگہ، اے وتی جاگہ گیشینگ۔ اے وڑا اڑ صاف بیتیں۔ ہشتمی اڑ کہ گیشینتا، ہما مردم، ہما کہ سروکاں، ہما جج، قاضی و پارٹی سنگتی اگہ سروگان کتا کہ تڑا اے اڑ گیشینگی ایں، کماش، آ باید بچاری کہ اڑ گیشتا یا نہ گیشتا، دیما شتا، اشانی اڑے گیشگے وڑ ڈول تا دیمروی بیتا یا نہ بیتا۔ اگاں آ سما کنتے کہ انگا ایڈجسٹ کنگی ایں، انگا منا تہا دور کنگی ایں، انگا منا چیز آمید کنگی ایں، گڑا آ تہا دور کنگا مامان گوں مبی، بلکیں تہا دور بکن و ہما جاگہ ایڈجسٹمنٹ ودی بکنتے، آئی ءَ شر بکن دانکہ پدا دگہ ہڑے پاد مئیتیں۔ اے وڑ نہ ایں کہ یک رندے تو یک گپے جا پدا ہڑ ہستیں تو اش سوت کن، منا کار نیستیں، کلامے دپا داتگ، ٹوپے دپا داتگ، اش گوس بکشی۔ اے وڑیں مردم اڑا گیش و گیوار کت نہ کناں۔ اڑے گیش گیوار کنوکا وتی دل، وتی ہیال مزن کنگی آں و اگاں آ گندی کہ آئی ءَ چارگی ایں، ہما کہ سروکے بہ بیت، بلوچی ءَ نہ گوشاں کہ ما گوشیں ماہیگ وہدے کہ کٹیت، ماہیگ کٹیت گڑا واد جناں، واد کہ کٹیت گڑا چی یے کناں؟ ہما گیش و گیوار کنوک ہما واد ءِ وڑا ایں۔ گوشت ہم باز جاگہ ءَ لہتے گوشی، اے کٹگ ءَ لہتے کہ کمکے کٹگ ہم گوشی، توارانی تہا پرک استیں، مئے نیمگا کٹگ گوشنتے۔ نی ماہیگ کہ کٹتا تو واد جنی، واد کہ بکٹی تو چے جنی؟ مئے پیریناں اے گپ جتا، اے وت بلاہیں گپ ءَ شوق گیشینی۔ ترا کہ ذمہ واری گونیں تو سروکی کنگ ءَ تئی کار ہمشیں تو جیڑہاں بگیشین۔ تئی تہا انچو اوپار بہ بی۔ تو اگہ گندگ ءَ ما گپے جتا، جیڑہ گیشینتگ، بلے جیڑہ نہ گیشینتگ، پدا ترا تہا دور کنگی ایں، ایڈجسٹمنٹ کنگی ایں۔ اے گپ ترا الم کنائینگی ایں کہ ہما مسام کہ بیتا، آ پادار بہ بی، آ برجاہ بہ بی۔ او سیادی ترا پدا سرسبزینگی ایں۔ دو سنگت وت ما وتا مڑتا، ماما و واجہ یوسف ءَ جیڑہ کتا، نی دوئینانی دل چہ یک دومی ءَ دیر ایں، گوں یک دومی ءَ گپ و تران نہ کناں، ناچاری پہ پارٹی ءَ اینگو آنگو گپ و ترانے کناں، بلے تو گندگ ءَ کہ اشانی دل یکے جاگہ نہ ایں و ترا شک ایں کہ دیما رواں پدا گوں یک دومی ءَ اڑی یے کناں۔ گڑا تو آیانی سیادی ءِ سرسبزینگ ءِ کوشست کن ئے، گیشتر آیاں یکجاہ کنگ ءِ کوشست کن ئے۔ گیشتر آیاں انچیں راہ ءَ پرین ئے کہ دوئیں یک دومی ءَ گوں ہمگامی ءَ دیما برونت۔ ما شمئے سنگتانی باز منت واراں و من وتی گپاں چمدا کٹیناں، بلکیں ہرچی کہ من مروچیگیں روچ ءَ گوں من یات کنگ بیتا، من یات کتگ ہمیش اتاں۔ منت واراں شمئے، من کوشش کتگ کہ چیزے پشت مہ کپی، دانکہ اے رنگیں زانشتی بنگپانی سرا ما گپ جنیں، گڑا اشانی ما لوٹ ءَ پیلو کت بکنیں۔